ما تربت کن پشت ءَ ساڑی آں۔ اے جاگہ شما گندگا اے، اے پیسرا کھن بوتا، بلے اے کھن انو چو گورمے وڑا گٹر جوڑ بوتا۔ اے بازار ءَ ہرچی کہ گٹر استاں، آپ استاں، اے کاں ہمیدا جوڑ بنتی۔ ما ادے بازار ءِ مردمانا جست کنیں کہ اے چچو وھد بیتی کہ اے جاگہ چو ادا گٹر ایں اور اے گٹر ءِ وجہ چی بالفرض مردم ادا چچو جنجالانی آماچ آں۔ بیائے مھلوکانی گپاں دلگوش کنیں۔ پدا اے گٹر ہستیں سک باز دیر ایں کہ ما اے گٹر ءِ بارہ ہستیں مستریں مردمان ہم بھی گوشتا کہ اے گٹر ءَ مارا باز تکلیف داتا۔ مئے لوگانی توکا اشی ناس بھی اتکا، ما گرماگا ہستیں، ما سہنا وپسیں، اشی ہستیں 4 بجے ٹیما یا گرمام ٹیما اشی ہما ناس چست بھی اور ہستیں ہمینچو بدبوئی کیتیں کہ ما ہستیں بیماری شکاریں مسئلہ توکا۔ اور ما ہستیں اے گٹر ءَ مئے مدرسہ ءَ را بھی باز نقصان بھی داتا، آئی ءِ دیوالان بھی نقصان داتا، آئی ءِ توکا ہستیں ہما ناس بھی پترتا، او گونڈو مگسک بھی زیادہ ہیں، لیلک بھی زیادہ ہیں۔ اے جاگہ کہ آپ اوشتاتا، اے بازار ءِ واسطہ سکیں بیکاریں چیزے۔ اے بدبوئی پیلائینے، ادا جراثیم بھی، ادا مھلوک بیمار بھی، نزدیکا کہ استے مدرسہ ہے یا اے کہ استے چو طالبان واسطہ نقصان دہ چیزے۔ باید ہمشیں سرکار کہ استے شرا توجہ بدن، خاص کر میونسپلٹی شرا صحیح بکن تاکہ مردمانی مشکلات و مسائل کم ببن۔ الان ما باز باز منت وار کہ شما اتکگے مئے بازار رپورٹ کنگا۔ اے بازار واسطہ کس میر معتبر مارا چوشیں نیست کہ مئے مسئلہ حل بکن۔ اے گٹر لین مارا اوشیں، گٹر لین ہمیشیں۔ اے مھلوک ذلیل شپا وپسگا ڈنا مردم وپتا، ایشانی بدبوئی، ایشانی مگسک، ایشانی اے گندگی، سجیں مئے مھلوک بیماریں۔ ادا ہچ چوشیں مردمے نیست کہ مئے مسئلہ حل بکن۔ آپے ادا مدرسہ استے گونڈو وانگا، اے انچو ذلیلاں بدبوئیا کانتے وانگا، اے گٹریں ہور بیتیں، ہمے آپ مردم دن نماز روگا بیتیں، ہمے آپانی سرا گوزیتیں، روتیں، پلیت بنتیں۔ اور چوشیں کمیٹی تنگری ہچ نیتکا کہ کار والا کہ اے مسئلہ مئے حل بکنتے۔ اے لوگاں مھلوکانی اے گٹراں لگت دیانا روانا، او ایشانی زندگی بدحالیں، غریبیں مردماں ایشانا ادا ہچ چوشیں سہارا نیست کہ اے دگہ وتی راہ حل بکننتے۔ مسئلہ ایشیں کہ شما انچی کارے بکنے کہ اے مئے مسئلہ حل ببیتے۔ اے آپ ءِ مسئلہ بلائیں مسئلہ اے، گونڈیں مسئلہ اے نہ۔ مھلوک ءَ ہمے گوشت کہ اے گٹر ءِ سبب ءَ ما شپا نہ وپت کنیں، نہ ادا گوست کنیں، پرچہ کہ سکیں سلیں بوئے کنتیں۔ اے جاگہ ءَ مدرسہ ہم ہستیں، مھلوک ادا نمازی ادا نماز ہم رواں، کسانیں گونڈو ادا مدرسہ وانگا ہم رواں۔ اے روڈ ءَ نودربر کہ ہرچی ہستاں وتی اسکول ءَ ہم رونتیں، بلے گٹر ءِ سبب ءَ ادے بازار ءِ مھلوک بباں یا کہ کسانیں طفل بباں یا کہ نودربر بباں، اے درس ہما اے کہ گٹر ءِ سلیں بو ایں، ایشی چہ اثرمند بوگا ہاں۔ مھلوک ہمے ترس ءِ آماچ ءَ کہ اے گٹر ءِ سبب ءَ چہ ادا دگہ بازیں بیماری ہم پیلیت کناں بازار ءِ توکا۔ اے بابت ءَ چیف آفیسر تربت افضل شہزادہ ءَ گوشت۔ مہربانی شما، شما من کرا اتکے اور اے مسئلہ ءِ بارے جست کنگے۔ اصل گپ اش انت کہ اے یک کان بیتا، کان ءَ چہ سیوریج ڈرینج ءِ شکل اختیار کتا۔ اے چونکہ بلائیں مسئلہ، دورگیں مسئلہ، اے مسئلہ سک دور ہیں۔ گڑا ایشی واسطہ مسئلہ حل کنگ واسطہ مئے کرا راہ ہمیش انت کہ مئے کرا یک فنڈ کہتے ہیں، گرانٹ اینڈ ایڈ ہے۔ چونکہ مئے کرا 3 سال ہیں فنڈ نیائے گئے، ڈیولپمنٹ ہے، اگر سے انی نو فنڈ ہے مئے کرا، مئے فرسٹ پرائرٹی ہے، مئے کار ہمیش انت کہ اے مسئلہ ریزالو بکنے۔ ما اے مسئلہ حل کنیں، انشاءاللہ دیما مخلوق، ما گوشیں کہ ہمے کہ مخلوق ہستیں، آپ ادا اعتراض مکن کہ مئے کرا اے سیوریج شمے گوازینگ ءَ۔ منی انشاءاللہ فرسٹ پرائرٹی ہے، اے ڈیولپمنٹ اگر گرانٹ ہت، منی فرسٹ پرائرٹی ہے کار ہمیش انت کہ ما ایشی بکنیں انشاءاللہ۔ چیف آفیسر افضل شہزادہ ءَ گوشت کہ ہر وھد ءَ بجٹ بیت، اولی سرا اے جیڑہ حل کنگ بیت، بلے علاقہ ءِ مردمانی ہمراہداری المی انت۔ عکس کش امجد مراد وریا، سرفراز شاہ، تربت۔